ابو موسیٰ رضی اللہ عنہ فرمان کہ فوافقنا النبي صلى الله عليه وسلم أنا وأصحابي وله بعض الشغل في بعض أمره۔ ما ہنچیں وقتی گوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم دچار کپتیں اے معاملہ سرا کہ مئے باری بوت و ما آتیں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم را چیزی دستگٹی ہست وتی لہتے کار و ضرورتانی متعلقہ۔ گڑا فأعتم بالصلاة، کہ ہمے دستگٹیانی سبب رسول اللہ صلی اللہ علیہ وسلم نماز را اشتت پہ تہاری ءَ، گیشتر تہار بوا۔ ثم بالصلاة حتى أبهر الليل، تاکہ شپ شریا، شپ تہاریا ما شانت و یک پاسے چہ شپا گوست۔ گڑا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم آہت و ثم خرج النبي صلى الله عليه وسلم فصلى بهم۔ نو اللہ رسول آہت و نمازی وانند و صحابیانا۔ فلما قضى صلاته، وقتی کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم نماز مکمل فرمائیں، قال لمن حضره، گڑا گوہرشان بوت رسول اللہ صلی اللہ علیہ وسلم گو ہما مردمان کہ مسجد اللہ رسول خدمت و دیوان موجود ات۔ على رسلكم، ہنچو کہ ہستے ہنچو کمکے صبر کنے۔ من چیزے لال و گوہر گوں شما بہر کنگی، اشانی حاصل کنگ خاطرا نشتگے، کمکے بدارے وتا۔ على رسلكم معنی ہمشی وتا بدارے۔ وتی حالت سرا ببے انچو کہ است۔ ابشروا، مستاگی ہم بزور چہ منی طرف۔ بشارت بزور۔ ان من نعمت اللہ علیکم، ان من نعمت اللہ علیکم انه ليس احد من الناس يصلي هذه الساعة غيركم۔ او قال عليه السلام: ما صلى هذه الساعة احد غيركم۔ راوی فرمان کہ ابو موسیٰ رضی اللہ عنہ لا يدري أي الكلمتين قال۔